الله الرحمن الرحيم سر سهڻي هاڻ سهڻيء جي باري ۾ هڪڙي رڳو فقيرن کان ٻڌل ذڪر آهي اهو عرض ٿا ڪريون. شاعري آهي فقيرن جي. هتان سنڀري هليا چارئي چڱا يار، ويلو پين وچ ۾ اچي منهي ٿيا ميهار. سڏي چيئون ڌراڙ کي ڏي ڪو کير ميهار، هن چين ڀوريون ناهن ڀاڻ تي، چرن چوطرف چوڌار. هنن چيس، وجهه ونگ وڇير کي، سپڙ ميڙ ستار. هن وڌو ونگ وڇير کي، سپڙ ميڙين ستار. درويشن دعا گهري، ڏڌي مينهن ڌنار. پي پيالا پر ٿيا چارئي چڱا يار. دم پرڻو هو سهڻيء جو، هن جا ڄاڃي وٺي آيا، دهلن جي دڌڪار، ته سوڻ خاطر کير گهرجي، ڏي ڪو کير ميهار. هو ڏسي رڇ ۾ رهي ڪا لاٽ لغار، اوڀر اصيلن جي سانڍي سرخدار. هن کڻي هن کي ڏنو پيتو کير ڪنوار. لٿس ڪس قلوب تان چشڪيندي چشڪار، تنهن لاء کير خمار، ور ڇڏيو واهڙ تري. معنيٰ انهيء مان مراد اها نڪتي ته هن کي جيڪو سهڻيء کي جيڪا عشق لڳو ميهار سان ته اهو هو انهن اصيلن جي اوڀر هئي جيڪا هن پيتي هئي انهيء کان پوء هن کي اهو لڳو. ٻي هڪڙي موالي هڪڙي ڪٿا ڪندا آهن هڪڙي ڳالهه هڪڙا چار دوست هئا پاڻ ۾ رات هنن کي ڪنهن خوفناڪ علائقي ۾ پئي پاڻ ۾ فيصلو ڪيو ته هاڻ رات جا چار پهر جيڪي هن پاڻ کي ائين گذارينداسون ته هڪڙو ٽي پهر هڪڙو هڪڙو پهر سڀ ڪو چوڪيداري ڪندو ٽي سمهندا ائين ڪري هنن اهو سلسلو شروع ڪيو. پهريون پهر جيڪو مليو چوڪيداري جو اهو ڌنڌي جي اعتبار کان واڍو هو. هن ڏٺي ڪاٺي پئي آ، سو اها ڪاٺي کڻي ان منجهان هڪڙي هن مورتي ٺاهي. پهر هن جو پورو ٿيو، اها مورتي ڇڏي وڃي ستو. وري ٻيو پهر جنهن جو شروع ٿيو ته اهو ڌنڌي جي اعتبار کان درزي هو. هن ڏٺو ته هڪڙي مورتي ٺهي پئي آ ته هن وري ڪپڙي جا ٽڪرن مان ٺاهي ان کي کڻي ڪپڙا ٺاهي ان کي پاتائين. ٽيون پهر جنهن جو هو، اهو ڌنڌي جي اعتبار کان سونارو هو. هن وري هن کي ڏٺو ته جهڙي مائي لڳي پئي آهي، سو وري هن پنهنجا زيور ويور ٺاهي کڻي هن کي وڌا. ان جو پهر پورو ٿيو. چوٿون پهر جيڪو شروع آيو، اهو هڪڙو درويش الله وارو هو. هن جو ڏٺو ته جهڙي ڪنوار ويٺي آهي، ڪپڙا به پيا اٿس، زيور به پيا اٿس، جهڙي ڪنوار لڳي پئي آهي. هن جي الله سائين کان دعا گهري ته الله سائين هن کي هوند ساهه وجهين ته هوند هيء سهڻي ٿي پوي. الله سائين هن جي دعا قبول ڪئي ۽ سهڻي ٿي پئي. بهرحال هيء جيڪو سهڻيء جو آهي ذڪر، هيء به هڪڙو عشقيه داستان آهي. ڪردارن جي اعتبار کان سهڻي طالب آهي ۽ ميهار مطلوب آهي. هيء ڪنڌي، جنهن ڪنڌيء تي سهڻي رهي ٿي، اها دنيا سان نسبت نسبت ڏنل آهي. درياء اهو هڪڙو طريقو آهي، شريعت آهي ۽ هو پاسو جيڪو آهي جتي ميهار رهي ٿو، اهو آخري جهان آهي. اهڙي نموني سان ڏم جيڪو آهي سو سمجهو نفس اماره آهي. ائين شارحن جيڪو آهي سو ان ڪردار کي ائين ڪري ورهايو آهي. والله اعلم. سر سهڻي داستان پهريون. وهه تک واهڙ تک جتي نينهن تک نرالي. جن کي عشق عميق جو سي خلوت خيالي واريين سي والي هينئڙو جني هٿ ڪيو. درياء جي حالت اها جو وهه تک واهڙ تک درياء ۾ تمام گهڻي تيزي آهي. جتي نينهن تک نرالي، پر اتي هي عشق آهي ته عشق جي جيڪا تک آهي، ان جي جيڪا تيزي آهي، سا به نرالي آهي، انوکي آهي. جن کي عشق عميق جو، سي خلوت خيالي، جن کي عشق آهي عميق جو، يعني درياء جو عشق آهي، سي خلوت خيالي، هاڻي درياء مان مراد آهي ان جو پنهنجو الله جو عشق، سي خلوت خيالي، اهي اڪيلائيء ۾ خيال ڪن ٿا. واريين سي والي، هينئڙو جني هٿ ڪيو، اي الله سائين انهن کي آڻ، انهن کي موٽاء، جن جي هٿ ۾ منهنجي دل آهي. انڌيء وڇون ڪنڌيء وڇون، تنگيان لهي نه تک، صورت جا ساهڙ جي، ڏيل منهنجي ڏک، واهڙ تني وک، جن سانڀاران سپرين. انڌيء وڇون ڪنڌيء وڇون، تنگيان لهي نه تک، درياء جي حالت پئي ٻڌائي ته اهڙي حالت آهي جو جيڪو وڇون جيڪي درياء ۾ هئڻ کپنديون هن، اهي به پنهنجي ڪنڌين تي اچي ويٺيون هن تنگيان لهي نه تک، درياء مان جيڪا تنگ جيڪي گهيڙ آهن اتي تيزي وهڪري جي تيزي لهي نٿي. صورت جا ساهڙ جي ڏيل منهنجي ڏک، سوني تي جيا ساهڙ جي جيڪا صورت آهي اها منهنجي ڏيل ۾ منهنجي اندر ۾ ڏک آهي سينگار آهي. واهڙ تني وک، جن سانڀارا سپرين، جن جي سامهون محبوب هجن انهن جي لاء اهو درياء ٻڙانگ آهي هڪڙي وک آهي. واهڙ وهن نه واهه، اڃا وهه اڳي ٿيو، گهر ويٺيون گهڻا ڪريو، سرتيون سڱ سنوان، صورت جا ساهڙ جي ساڄي ڏٺي آن، هوند نه پليو مان، گهڙو سڀ گهڙا کڻي. واهڙ وهن نه نه واهه، اهي واهڙ جيڪي درياء مان وري ٻيا هڪڙيون ڇاڙيون نڪرنديون انهن کي واهڙ چوندا آهن، اهي چوندو اهي واهڙ اٿئي، جيڪي نه واهه ماٺا پيا وهن، اڃا وهه اڳي ٿيو، تيز وهڪرو اڃا اڳي اٿئي. گهر ويٺيون گهڻا ڪريو، سرتيون سڱ سنوان، توهان سرتيون گهر ويٺي گهڻي دوستيء جا دم پيون هڻو. صورت جا ساهڙ جي ساڄي ڏٺي هان، توهان جيڪڏهن ميهار جي صورت ڏسو ها. هوند نه پليو مان، مون کي ڪونه روڪيو، گهڙو سڀ گهڙا کڻي، تئين پاڻ ئي گهڙا کڻي درياء ۾ گهڙي پئو. جيڏيون ڏٺيان جي، صورت ساهڙ ڄام جي، سک ٿي ستيون ڪينڪي، ڪانڌن پاسي ڪي، منهن آئي اڳي، گهڙو سڀ گهڙا کڻي. جيڏيون ڏٺيان جي، صورت ساهڙ ڄام جي، اي سرتيون جيڪڏهن توهان صورت ساهڙ ڄام جي صورت ڏسو ها. سک ٿي ستيون ڪينڪي، ڪانڌن پاسي ڪي، توهان مان ڪا به پنهنجي مڙس سان سک ٿي ان سان گڏ نه سمهي ها. مون کان ئي اڳي، گهڙو سڀ گهڙا کڻي، مون کان ئي اڳي تئين سڀ گهڙا کڻي گهڙي پئو درياء ۾. صورت ساهڙ جي ائين جي ڏسو سڀيئي، سمهو ڪين سک ٿي، ور پاسو ڏيئي، مون کان اڳي ئي، گهڙو سڀ گهڙا کڻي. صورت ساهڙ جي ائين جي ڏسو سڀيئي، تئين سڀ جيڪڏهن ساهڙ جي ميهار جي صورت ڏسو، سمهو ڪين سک ٿي، سک سان ڪونه سمهندو، ور پاسو ڏيئي، پنهنجي مڙس کي پاسو ڏيئي. مون کان اڳي ئي، گهڙو سڀ گهڙا کڻي، مون کان اڳي ئي سڀئي تان گهڙا کڻي درياء ۾ گهڙي پئو. صورت ساهڙ ڄام جي ڏٺي جن هيڪار، ستيون ڪين سک ٿي، ڀري ساڻ ڀتار. گهڙيون گهڙن يا ڌار، ڪاهي پيون ڪن ۾. صورت ساهڙ ڄام جي ڏٺي جن هيڪار، جن هڪڙو دفعو ميهار جي صورت ڏٺي، ستيون ڪين سک ٿي، اهي ڪڏهن سک سان ستيون ڪونه، ڀري ساڻ ڀتار، خوش ٿي پنهنجي مڙسن سان ڀاڪر پائي سمهن، ائين ڪونه ٿيو. گهڙيون گهڙن يا ڌار، دلن کان سواء گهڙي پيون، ڪاهي پيون ڪن ۾، ان ڪنن ۾ ڪاهي پيون. جيڪي ڏٺو مان، سو جي ڏٺو جيڏينء، گهر ور ني سان، هوند گهڻن گهوري ڇڏيا. سرتين کي مخاطب آهي ته، جيڪي ڏٺو مان، سو جي ڏٺو ڏٺو جيڏينء، اي جيڏيون، توهان جيڪڏهن اهو ڏٺو آهي جيڪي مون ڏٺو. گهر ور ني سان، مڙس سوڌو گهر، هوند گهڻن ئي گهوري ڇڏيا، گهڻ ئي قربان ڪري ڇڏين ها. گهڙن واريون تڙن تي گهڙن گهڻيئي، سڀ ڪا جو سهڻي لئي پريان پيئي، سڀان سڀيئي پسبيون پاتار ۾. گهڙن واريون تڙن تي گهڙن گهڻيئي، اي دلن واريون ته تڙن تي گهڻيئي اچن ٿيون جيڪي گهڙن پيون درياء ۾. سڀ ڪا چئي سهڻي لئي پريان پيئي، سڀ ڪا سهڻيء جي ڳالهه پئي ڪري ته اها بس محبوب تي ايڏي قربان عاشق ٿي پئي آهي، انهيء لاء درياء ۾ پئي پئي. پر حقيقت اها ته سڀان سڀيئي پسبيون پاتار ۾. صبح جو ڏسبو ته اهي جيڪي آهن سي انهن جا لاش جيڪي آهن سي درياء ۾ پيا لڙهندا. اها ساڳي دعويٰ آهي جيڪا زليخا سان اتي جون رئيسزاديون جيڪي هيون انهن ڪيون ته هيء زليخا ڇا ڏٺو آهي ميهار ان ۾ يوسف ۾. پوء جيڪو زليخا انهن سان جيڪو هڪڙو امتحان ٿي وٺي جنهن ۾ هن کي ڇري ۽ سنگتڙو ٿي ڏئي جنهن مهل هنن جي نظر يوسف تي ٿي پئي ته هو پنهنجا هٿ ڪپيو ڇڏين. ته هي اها ڳالهه پيو ڪري ته هي جيڪي هينئر مون کي پيون چون، سهڻيء کي پيون چون، پر سڀاڻي ڏسبو ته انهن جا خود جا لاش پيا لڙهندا درياء ۾، جيئن هنن جا سڀني پنهنجا هٿ جو آڱريون ڪپي ڇڏيون. ڪنڌيء اڀيون ڪيتريون، ٿيون ساهڙ ساهڙ ڪن، ڪني سانگو ساهه جو، ڪي گهوريس پيو گهڙن، ساهڙ سندو تن، گانگهائي گهڙن جي. شاهه صاحب ٿو چئي، ڪنڌيء اڀيون ڪيتريون، ٿيون ساهڙ ساهڙ ڪن، ڪئين آهن جيڪي اچيو عشق جون دعوائون پيون ڪن، ميهار کي سڏ پيون ڪن، ميهار ميهار پيون ڪن. ڪني سانگو ساهه جو، ڪن کي ساهه جي پرواهه آهي. ڪي گهوريس پيو گلن کي، چوندا هاڻ قربان ٿيو، ائين چيو گهڙيو پون. ساهڙ سندو تن، گانگهائي گهڙن جي، پر ساهڙ ميهار انهن جو آهي، جيڪي نچي ڪڏي ٽپي اچي درياء ۾ پاڻ کي ڇڏين. سئين سئين اڀيون سهڻيون ساهڙ ساهڙ ڪن. ڪني پاڻ پري ڪيو، ڪي گهوريس ڪيو گهڙن. ساهڙ مليو تن، جني سانگو نه ساهه جو. سئين سئين اڀيون سهڻيون ساهڙ ساهڙ ڪن. تمام گهڻيون سهڻيون آهن، سهڻين جهڙيون آهن. اهي ساهڙ ساهڙ ڪن پيون، ميهار ميهار ڪن پيون. ڪني پاڻ پري ڪيو، ڪن خود ئي پاڻ کان پري ڪيو، ڪي گهوريس ڪيو گهڙن، ڪي جيڪو آهن قربان چيو گهڙيو پون. ساهڙ مليو تن جني سانگ نه ساهه جو، پر ميهار انهن کي مليو جن کي ساهه جي پرواهه ناهي. ڪنڌيء ڀر ڪلا، دونهان دوست ميهار جا. لهرن ۾ لطيف چئي، دهلج قيمت دلا، متان ڪا گلا، ساهڙ سمن جي ڪري. ڪنڌيء ڀر قلعا، درياء جي ڪپ تي مال ٻڌڻ جا قلعا، دونهان دوست ميهار جا، يعني ميهار دوست جا دونهان ان جي آستاني تي دونهي ٻري پئي. لهرن ۾ لطيف چئي، دهلج قيمت دلا، اي دلا انهن لهرن ۾ لطيف سائين ٿو چئي، گهٻرائجين نه، متان ڪا گلا ساهڙ سمون جي ڪري. ائين نه ٿئي جو ميهار جيڪو آهي انهي انجام پوري نه ڪرڻ جي ڪري ڪا گلا ڏي. سندا سنگهارن. سندا سنگهارن جي ڪنڌيء ڪن ڏنام. آسانگي ارواح جي اڀي تڙ تڪيام، وڏي وير لڳيام، گهڙان گهوريو جندڙو. سندا سنگهارن جي ڪنڌيء ڪن ڏنام. هيء سهڻي ٿي چئي ته انهيء سنگهارن جي انهيء ميهار لاء ڪنڌيء ڪن ڏنام معنيٰ ڪنڌيء تي ئي بيهي انهن چڙن جا آواز ٻڌڻ جي ڪوشش پئي ڪري. ڇو ته هيء سفر ڪندي هئي، هڪڙو هن جي دونهي مان پريان کي باهه نظر ايندي هئي ۽ ٻيو هوندا چڙن جا مال جي چڙن جا آواز. آسانگي ارواح جي اڀي تڙ تڪيام، روح جي تمنا لاء آسانگو ارواح جو معنيٰ روح جو جي تمنا ٿي، اڀي تڙ تڪيام، بيٺي گهيڙ ڳوليم، معنيٰ سهولت وارو ڪو تڙ هٿ ڪريان. وري وير لڳيام، گهڙان گهوريو جندڙو، مون کي ته وڏي دير ٿي وئي. انهيء کان پوء هيء پنهنجو جند کڻيو ٿي قربان ڪري درياء ۾ ٿي پاڻ کي ڇڏي. گهڙي گهڙو هٿ ڪري، ٻهون نهاري ٻنگ، سر در قدم يار فدا شد، چه بدجا شد، وصل اهو ئي ونگ، رات جني جو رنگ، الله سي اڪاريين. گهڙي گهڙو هٿ ڪري، هيء گهڙو کڻي گهڙي پئي، ٻهون نهاري ٻنگ، چڱيء طرح ٻنگ گهيڙ ڏسي، سر در قدم يار فدا شد چه بدجا شد. سر يار جي قدمن ۾ فدا ٿيو ته ڇا ٿي پيو؟ هيء چوڻي آهي، وصل اهو ئي ونگ، وصال ميلاپ جو اهو دستور آهي. رات جني جو رنگ، عاشقن جي رهاڻ رات ۾ ٿيندي آهي، جو رات جني جو رنگ، الله سي اڪاري، الله سين هنن کي پار ڪجئين. گهڙي گهڙو هٿ ڪري، ٻهون نهاري ٻنگ، و اما من خاف مقام ربه، اهو لنگهيائين لنگهه. سڪندين کي سيد چئي، ڪين جهليندو جهنگ، رات جني جو رنگ، الله سي اڪاريين. گهڙي گهڙو هٿ ڪري، ٻهون نهاري ٻنگ. هي پنهنجو گهڙو کڻي گهڙي پئي، ٻهون نهاري ٻنگ، چڱي طرح گهيڙ ڏسي. و اما من خاف مقام ربه، قرآن شريف آهي، اهي جيڪي رب جي آڏو بيهڻ کان ڊنا. اهو لنگهيائين لنگهه. ان آيت تي عمل ڪري هيء جيڪو لڪ آهي سو لنگهي وئي. سڪندين کي سيد چئي، ڪين جهليندو جهنگ. شاهه صاحب ٿو چئي، عاشقن کي جهنگ اهي جهنگ جون تڪليفون جيڪي آهن اهي ڪونه روڪينديون. رات جني جو رنگ الله سي اڪاري، الله سائين جن جي رات جن ۾ رهاڻ آهي انهن کي تون پار پهچاء. گهڙي گهڙو هٿ ڪري چيلهه ٻڌي چوتو، منهنجو من ميهار کي پار وڃي پهتو، گهوتي ۾ گهوتو اچي قوم اڄاڻ کي. گهڙي گهڙو هٿ ڪري، هي گهڙي گهڙو کڻي، چيلهه ٻڌي چوتو، چيلهه ۾ لانگوٽو ٻڌي. منهنجو من ميهار کي پار وڃي پهتو، منهنجي دل درياء جي ٻيء ڀر وڃي ميهار کي ملي آهي. گهوتي ۾ گهوتو اچي قوم اڄاڻ کي، هن اڄاڻ کي، هن نادان کي، گهوتي ۾ گهوتو، ان ٽٻيء ۾ ڪو ٻيو ڪو گهوتو، ڪو وهم يا خيال نه اچي وڃي ته هي آئون ڇا پئي ڪريان. گهڙي گهڙو هٿ ڪري ٻوڙيائين ٻانهون، ويچاريء وڏيون ڪيون وچ درياهه دانهون، موٽ محب پاهون، تاڪن تڪجايان. گهڙي گهڙو هٿ ڪري ٻوڙيائين ٻانهون، هيء گهڙو کڻي درياهه ۾ گهڙي پئي ۽ ٻانهون پنهنجون ٻوڙيون اٿس. ويچاريء وڏيون ڪيون وچ درياهه دانهون، هاڻ ٻڏي پئي ته هن ويچاريء درياهه وچ ۾ ڏاڍيون دانهون ڪيون. موٽ محب پاهون.